آیا اے میلاد کہ ما شمئے جشن کنگا ہمے ملکانی تہا سالانہ ہر سال ہمے یکیں روچا اور یکیں طریقہ گوما جشن میلاد چراغان تمجنا، بازیں جاگہ نعوذ باللہ ڈہل ناچ اور بازیں جاگہ جنین جاندر ناچ کنگا چی؟ میلاد النبی۔ اے اتباع رسول ہے؟ اے رسول اتباع نہیں، اے بدعات ہیں۔ چہ وتی عقلا، چہ وتی نیمگا چے وسرا یک راہبندے جوڑ کنگ اور ہمشی ثواب سمجھگ و ہمیں راہبندہ کنگ، اے ابتداء دین تہا بدعات اور اے جائز نہ، اے رسول اتباع نہیں۔ مارا رسول رندگیری کنگی، رسول راہ چہ در روگی نہیں۔ کتا پیغمبر زندگی ء ہمیں روچ اتکا نیتکا؟ اتکا۔ بلے واجہ چو نہ کتا۔ جشن، چراغان وغیرہ، نعت خوانی، اے درست ہرچی کہ درو یک بدعتے جوڑ کنگ، دگہ ہزاراں بدعت ہمیش پشتا جوڑ کنگ بیت۔ اے رسول نہ کتا جندا۔ صحابہ کرام مثلاً ابو بکر، عمر، عثمان رضی اللہ عنہم اجمعین درستاں۔ مثلاً ما شما یک جاگہے اوں نگندیں، تاریخا، سنداں، صحیحیناں، اے خلفاء بیتگاں، اے ہاں اصحاب رسول بیتگاں، اے ہما کہ اللہ رسول جنت بشارت داتگاں، اشاں اے عمل نہ کتا۔ ما شما اے عمل کنیں، مرچی کنگ بیگاں۔ سمجھنے؟ رسول اتباع نہیں، صحابہ اتباع نہیں۔ صحابہ اتباع، رسول اتباع ہمیشی منی واجہ کہ ہما ڈولا کہ شریعت دین کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم مارا داتا، ہما ڈولا عمل بکن۔